بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ، بلوچستان سئے دہکاں چہ نامحکمی ءِ دیمپانی انت، بے گناہیں مردم کشگ ءُ بے چینی شنگ کنگ بوگ ءَ انت۔ سوشل میڈیا ءِ سرا پروپیگنڈا کنگ بوگ ءَ انت ءُ ریاست ءِ ہلاپ ءَ ردیں ہیال ودی کنگ بوگ ءَ انت۔ منفی حکمت عملی ءِ وسیلہ ءَ چاگردی نامحکمی ودی کنگ بوگ ءَ انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، جرگہانی وسیلگ ءَ چہ بلوچستان ءَ امن بحالی کنگ لوٹ انت۔ ضلع پشین ءِ قبائلی جرگہ ءِ برجم دارگ ءِ موہ ءَ سروزیر بلوچستان ءَ گوشتگ، امن ءِ ہاترا ہما جاہ ءَ فورس اژدری انت، گڑا کارمرز کنگ بیت، ہمودا کہ گپ ءُ تران ءِ وسیلہ ءَ چہ جیڑہ گیش ءُ گیوار باں، گڑا گپ کن انت۔ ایڈیشنل ڈپٹی کمشنر جنرل کوئٹہ ءِ سروکی ءَ ڈسٹرکٹ ہیلتھ کمیٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءَ جتائیں محکمہانی نمائندہ ہوار بوتگ انت۔ دیوان ءَ نومبر ءِ رپورٹ پیش کنگ بوتگ۔ رپورٹ ءَ غیر حاضر اسٹاف، پوسٹنگ، ٹرانسفر، سرکاری کوارٹر ءُ شوکاز نوٹسانی تفصیل ہوار بوتگ انت۔ کوئٹہ ءِ روبرکتی بائی پاس بروری کراس ءَ بمبے برآمد بوتگ۔ پولیس ءِ ردا بمب ڈسپوزل اسکواڈ ہما موہ ءَ سر بوان ءَ بمب ناکارہ جوڑ کتگ۔ بمب 1 کلو وزنی دیسی ساخت ءِ بوتگ۔ بمب ناشرکاراں تخریب کاری ءِ غرض ءَ چہ چیر داتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ بنجاہی کابینہ ءِ دیوان مروچی بیت۔ دیوان ءَ ملک ءِ امن ءُ ایمنی ءُ سیکورٹی جاورھالانی سرا جائزہ زورگ بیت۔ دیوان ءَ ای سی سی ءِ فیصلہانی توثیق کنگ بیت۔ انسداد دہشت گردی ءِ آمید گس ءَ شاہ محمود قریشی ءِ مقدمہانی ریکارڈ پیش کنگ بوتگ انت۔ مغل پور، زمان پارک ءُ جناح ہاؤس ءِ نزیک ءَ پولیس ءِ گاڑی سوچگ ءِ پنچ مقدمہ گوشداشتگ انت۔ ایشی ءِ تہا پولیس ءَ دراہیں ریکارڈ آمید گس ءَ پیش کتگ انت۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ریکارڈ آمید گس ءَ پیش کتگ انت۔ اے موہ ءَ معاون وکیل ءَ آمید گس ءَ گوشتگ، راہبنداں سینئر وکیل مروچی دلائل ءِ واستہ پیش بیت نہ کنت۔ پنجاب ءِ شہر ڈیرہ غازی خان ءِ سیمسر چوکی لکھانی ءَ 25 ءَ چہ 30 خوارجی ناشرکاراں ارش کتگ، ہما کہ پولیس ءَ بے سوب کتگ۔ پنجاب پولیس ءِ ربالکار ءِ ردا ناشرکاراں راکٹ، دستی بمب، مزنیں سلاہ کارمرز کتگ۔ پنجاب پولیس ءَ خوارجی ناشرکارانی عزائم خاک ءَ ملائینتگ انت ءُ حملہ آور پسپا بوان ءَ فرار بوتگ انت۔ پی ٹی I ءِ زہرشانی ہلاس بوگ ءَ پد بنجاہی دارالحکومت ءِ جاورھال معمول ءِ سرا اتکگ انت۔ تحریک انصاف ءِ زہرشانی ءِ نیام ءَ چار روچ ءَ چہ بند موٹرویز ہرچ نیمگ ءَ چہ ٹریفک ءِ واستہ پچ کنگ بوتگ انت۔ موٹروے واکدار ءِ ردا موٹروے M2 اسلام آباد ءَ بگر لاہور، اسلام آباد ءَ چہ پشاور موٹروے M1، Lahore سیالکوٹ M3، M4 ءُ M5 موٹرویز ہر ٹریفک ءِ ہاترا پچ انت۔ پی ٹی I ءِ زہرشانی ہلاس بوگ ءَ گوں پاکستان اسٹاک ایکسچینج ءَ زبردست تیزی ءَ گوں بیپاری بندات بوتگ۔ 100 انڈیکس 3600 ءَ چہ گیش پوائنٹ ءِ گیشی ءَ پد 98,100 پوائنٹ ءِ سطح ءِ سرا سر بوتگ۔ گوستگیں روچ ءَ 3000 ءَ چہ گیش پوائنٹ ءِ کسارہ ءِ سرا بند بوتگ۔ کراچی ءَ آؤکیں 24 کلاکانی نیام ءَ جمبری ءُ روچ ءِ وہد ءَ سک گرم بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 19.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بوتگ، چوشکہ درجہ حرارت 18 ءَ بگر 20 ڈگری سینٹی گریڈ ءَ داں بوگ ءِ گمان انت۔